Hadiira yoo gaddi gada hafeef jirullee siin jee fayyaa hojii malee maan hin beekne jechuun maanaan qabu jechuun namni. Balli uumamaa ceelee namni nama arrabsa. Ati nama oolchi jechuu haaboo wasabbii fi hamdi rabbi laala akkana jedha. Azaa namni azaa godhu oolchi wasabbii fi hamdi rabbi kan moo dhahoota rabbi oolu takka illee akkana jira rabbi rakkattuu sin dhiisii jechuudha. Dursaan hin jiru gartee wasabbii fi hamdi rabbi kaa أنا بقول هذا ليش أنا هركا قبا بردبوتا ويتان هركا قبا نيسا قتيس مني غابا تجري والله الأبدان ولدك ربي بنتات ربي بنتات ربي أمانني إسرع الكتو. نعم. وسبح بحمد ربك ثلاثة قبل طلوع الشمس. في ثلاثة يا وين أتوتي جلسة وصوب الإنبان غبوني وقبل الغروب دي وسأدون المسلمين من ما توما جوري في أسر الدفاع بليل وتجينك ومن الليل فسبحه. أيوة خماسة فما 30 مالي مغرب عيشة يا خا شنو ما كان تقول ساعة الجري أخفتي حق خلنا نكمل جدتني يا ربي لا وبدون أمر تشانو شنو تهبورا بابا تسد وجهك ثلاثة يسوع بوجاتي تقول لنا قطع من كنا جميع لا ربي بزوج عبادة وقوت الساعة لما كان يسوع بابا جنا خلنا نسيت ورمقوق قاعد لا لا أنا بدي لك الشوكة أنا بدي لك السلام عليكم تيجي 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 أنا رايح تاني اتهاجم قبل سماجي ده أماني جيتشو لا سلامي كنا كذي بكشن نوجده سبي سلامي كنا بدي سبي تيجي بيجاني لا إله إلا الله أنا أعدو فلسة لك جيتشو لا بلاغا نيجي بلاغا كان سلامي بيجي واجبا نيجي واجبا سلامي واجبا نقول أكاد لبت درجة أوكي بعد ربك تبدو سنعبود وعذور البكي الكتب وقالي سنة خائبة حقورة بعض الجيتشو كتب الله لا تقول نقول مني إني الدين سلامي يرانجو أما زمان أولاد له ولد تروبا رومي روبا لا تقول تكتب مني تقابل جميلة كما من بدي نسيتي بقول أنا مرة بدي أبو ربي كتار روبا أنا مجد جنة زاو على مرة أنا مجد زاو بدل جيتشو أنا مجد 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 خاطئ أكيد ثلاثة جيتشو بقول كان أنا ما على مرة أنتوا مغرب تنين سوف تكتب شهر جين إذا يقول بيجي عامل هكذا كذا بيصير بيجي يعني كذا لا هذا أكيد يجتو هو يجت بيجي هذا دار مدارين وأدبار السجود ثلاثة سنبود إفتوه والدار السجود منازل له نعم وجمع بحمد ربك لا قبل طلوع الشمس سبيه وقبل الغروب زوري الأجر جغا ومن الليل فسبيه إشاء المغرب شنفة الموت وأدبار السجود مالك شو أبوك هنگا واجب قلتا سر بودي سكابوش كل سكابو هنگا بوتو واجب قفتشو نجيب ولكن فائدة أدبار السجود دلقا بيچون أبو سنة خصوبي فيس كيشائي فيس المغرب بزور زوري سنگنا رم أبو فرمشي چوغانا كده توني سنوكي كب والسبيان من دقيت بيتو يوم واسكمي يوم ينادي المنادي يا بني سكان إفتاني فهو سيتابي تبرو الدو أولا ويانا نمجي ألو ألو جئ ونيو يا موتاء تجرا من دقي فلويا إسرافيل من مكان قريب من مكان قريب بكدي قد هو دفيتي سغرا بيت المقدس دابته سيام يجو عند بل يوم ينادي المنادي من مكان قريب قاف إسرافيل سيام وكما ونم قبر بيه إيواتو يزيد من قبر لا أدري يتنا غندك نوها دري لما قبر زاني ما وركنا جيران كربو كنا من سجود وركض سجود كهدف الله جيراني غزيهنيا يوم يسمعون الصيحة guyyaadha namni cuftinuu dhagayu jechuudha. Lallabbii haqaa san nafkaa isaanii israafiltan. Guyyaa booda isa ilmoo hoggunuufi aloo jee ka'e namuu qabri keessa. Ka'e zaalika guyyaan boodaa suni guyyaan miidhaa fi dhageessu sani yoomul khuruuji guyyaan qabrii bahan sani. Qabrii bahanitti boruuf arra eeydaa miti. Namni dhalatuu safe wal faana waan rabbiin dur dabarse miizaan man yaa botaa waan hin miizaan hin baate. ميزان أمام تاكي وصل بودا ملا أمام قال لي تبدي يا رجال إنا أنا كيتو نحن نوني. Jiraachise ana, kajjeesu ana, wa ilayna al-masiir maal jette? Lallabaa jechuun bara aloo sammaa lallaba yaa'u. Aloo maaliif jirtu awun ammoo aloo aloo 02 01 gujan macuma yaa'u walitti. Keessa keessa aboo wadaa koo maarra jee maqaa tokko tokko yaama. Waliin yaamu namni arma keessa tahe cufti kootu jechuudha. Maal maal reeta maal jeete? Haa 12 gubbaa maal ta'an hanga zaamni gootu wanni hojjettu maal? Namni biyya dalayda mooteetiif dalayda. ለሀገር ነው ወይ ለራሴ ነው? Haayee biyya jechuun wanni cufti eega fedhe. Biyya jechuun orma cufaa dhaga'uu fedhe. Keessa kophu tagilliidhaa eessa jirti hin dhageenye. Maal ormi innaa nahnu nuhyil mawta. Anaatiitu duraanis kan jirre isin fidee jira Rabbiin. Dhugamoo dhugaami? Walumiitu eeganni jiraanne kunoo anama abbootii keenyallee ta jirtu laattee teessee ajjeese isa. Isa ajjeese abin achi guutuun taatu ni gooytan. Binan taane na achiyya. Akka taatu bakka namni eegasa kan keessattis kabaus garree gartee wa ilayna al-masiir. Inni duraan jiraachisuu beeynu mun bee ajjeesuu beeynu mun bee wa ilayna al-masiir dulli kunis na deebi'uudha hanmarra qabadhu jee wa ilayna na bira dhufuunis namichi bira dhaqabdu bahaa firraa eegu meesee jechuu bara yoo nidaamni deebi'u yawma tashaqqaqu al-ardu anhum siraa'an dachuma tana akkamitti harkaati jettu sun yaa guyyaadha dachiitu irraa baqa itti wax qabdi anhum siraa'an daftee jechuu bara faqrubuuna misri'iina jechuu bara zaalika hashrun alaynaa yaa obboleessa Aadam irraa qabee addaan kan jette kana ofirraa dhiisi isa duratti Aadam kana duratti gooytaan nama biraa uume dachii tanarra dachiin tun biyyeen tun eega uumamte miliyoona meeqa dur jirti. Rabbiin dhiyoo tana Aadam wajjin dhufu duris uumuu ni beeka. ولقد خلقنا الإنسان من صلصال من طين والجان من قبل من نار السموم. جان ورمى جان تكو بدول بالقرآن لا يوم سنس من ديبي. آدم سبيه رهين ونو ترى كم ديبي سود دبا. ورمى سنس دور في أول ثاني بيخ يجوا مثلا الرسول. جل سنتو فنين ديبي ذلك عشر علينا يسير. تكشف يا أخي تقول لك أبو النبرس. إياني بعد فناعتي نما إيه أنا خاص في. جل سنبكتك ولك أبو ربي أنا برتلاف قبضنا عالمه ما يقول. وان جلانا كيف تعيذ لكم أن كما جاء قويتان ما نعلم ما يقول لكم وما أنت عليهم بجبار. خبير ما تسمك ما تفهم كيف جدنا أكنا جانا خبيرا ما نعلم ما يقولون وأن النبي يجوز على خبيرة كما إنسان يقول كذا وما أنت عليهم بجبار تفعل خلاص تصيبتي أتين وقفة كذا جنتي أنا إيه وفي نفار سمع استهاجم أكم جل القرآن كم جي نحن أعلم ما يقولون جريسي أمتا قبانك جريس قارو حنجي قبانك وما أنت عليهم بجبار خلاص تصيبه ما يقسم مكساني تهديس الرب سني خزفان تيرو بيغجوز خزين جو فذكر دميت قبل دميت فذكر دميت بالقرآن قرآن أن دميت من يخاف وعيد نما كتاتك يوان نما كتالي جنة سنكناب نما بدل فوز جئ دبنا هنا كان خبير صداتين فاروفي خناتي اتهم يادك زيجي فذكر فإن ذكرى تنقل مني ورا وليادك الرحمن الرحيم سورة والنجم. بسم الله الرحمن الرحيم. مقية السنون ووصف الذي يجتنبون كبائر والفواحش ما ليس قلت تقوم تفتم بين يخيب نجرا والنجم إذا هوى والنجم بوسن كخدي جيتشو سرية كخدي واتان أرجو متحطو كخدي نجم يدي جانم مطلقتي وكد ونجم فدم موسى بيت سرية بيتا كلا تقطوت وان برالين هو الله لغا موسى وأول وموسى سينا كين جاني والنجم كخدي عدة نجوم بعضها ظاهر وبعضها خفي مرتين ولا تقول جاني من والسرية سبعة وستة يسجنا ولكن الرسول تقول ترب ما في جه فكنت تكوري باللي جدي تربتها خمسة ملت. وكان صلى الله عليه وسلم يرى 11 نجم قد تقول جنة عجائب. والنجم إذا هوى سرياه بوني في. طلوع فجري داغا في إني سينو سنت كخدي ما ضل صاحبكم وما غوى. المراد بتكاول المشوفة جميع النجومات قولي بقصارة خجون خشيرة نجوم نجرة لك قرآن مخناني نجم جنة نجم جتشون وقت جتشون وقت ديدمي سبيب بوجانيك ويتب أزيت مراني والنجم إذا هوايا سريا كانت خد نجوم بوسن بوسن سينا بوسن سنة نمني أكيجو هنقل لهم وقوم طلوع فجر نو إيجاني أرجين تكتوى تركسانيتين الرمار بإنسيني جال طلوع فجر وجبه متي غارب إشيدا بيئة سينا أسني أبو بوسن كناتو سيني قامل مجأجأ نمجو لبيتني بيجابة كاتجرة وانت كثيرا نجرت ولكن ربي تدلق ملي دبرنا ربي دلق ملي وان سلسيتو كسنا مقول يفتي أكنا من إذ ربي نوئتنا من نجير وقبا نوئي جنشمات مطرنا بنوئي كذا بوجا وجي تكسين تروبة تجاني تجيرا سيولتني بنوئي كذا وانا كثيرا يون في لالتي نجيب تجارة عادة الله عادو ربي أكسي يا إماني gaabadde isa roobuu fi ibla roobuu fi bonaa fi caamsaa caamuun kun aaduma rabbiiti malee wani bonni caamuu didee ganni rooba dirqii wani fida akkana jenneetti amani dubbii akkasiiti jarata aadatuu bikaza malee isheen sanii goone urjiin takka moo yoo qarma jiraatte beeytaa roobni jiraachuu dhabuun dhugaa jarata aadatullahi malee isi namni homaan beeyne isii kanaaf fide je'eeti rabbumaa dhiisee itti amana jechuuf najmiin tunis kanaafi hoo rabbu sheeraa je'e wujuu suunu tana keessa isinii sheeraa san faarraa ilaalanii jiru sigartee joozaa jedhaniiti haqaa duubatti urjiin takka jirti sadee waataa jedhanii qottullee waa wallaaltu waan takka tamataa qabduu fi urjii kan wali suuraa yoo goote billawa qabu tokko gartee waan akkasiisa rabbu shiiraa jedhaniin saniifuu anaaf gooftaadha waa faayidaan qabu jechuu asumatti himuu ta'a waan najmi surayya akka kadhe isaa waa jechuun hogguu seenu surayya akka kadhe aboo xaasaa tokko kennaa fida maa balla saahibukum ما ضل صاحبكم وما aboo saahibni keessa namichi gosa teessanii kuni muhammadii bara yaa boleessu karaa qaceelloo irraa waan mahne isin bareentumti arabaa maaluma isin maaluma taatanii jechuu bara karaa warra keenyaa ka durbiisan namaan hin jiru gaddi akkuma nuggu kabiira taate gandaan salaataa fi kana jedha wadhiira namicha huccuu miiccateera hormaatuma loonii tun qorkan jedhani biyya jettuu jira bara horsoodha ka jettu isaanii dubbitan rabbiin tokko baasan uffise jedhanii karmarraa huma qejani maaliif rabbii 365 dhiiseeti tokko deebise namichi nimi rabbii tokko jee Muhammad tokkoon dhufe ka rabbiin tokko gooftaa 365 adada amataatii addaan si qabate kasaaraan hin qabanne sanirra tokkummaan irra wayyaan ta'u dhiiru tokkichi san kana haga bira fidin jedhe ka warra abaluutitti koottu na kadhadhuuf jira rabbiin kullaa rabbiin tokko jechuun faayidaa isii guddina garte rabbiin tokko bakka cufan nama dhabe akkana moo kanani warra sheekaa dhaqaniiti achi nama dhagayaa hin jirtu qabadhu ka masjidallee wanni ijaarree roobni akkamitti roobneefi aduun akkam gubneefi malee bakka masjida kanan dhibaannu suuraan hin jirtu hawwinutiin takkalleen as keessa rabbii haaliqa rabbiin tokko tokkichi sun ooyiruutti osoo jimaa akaafu jirtu yaamtus sindidu osoo akaaftuun na yaamtaa jiru gosurra fedhaahu akka deemteen barbaanne ganda tokko warra sheekaattiin barbaada ganda abaluutiin dhaqa kan jedhu dukkaana keessa teessee yaamtus si bira jira dubbiin gabaabduma gabaabduma halkan oguu cimtu yaa Allah jettus ni dhagaya warra sheekaan jirtu hin jiru jaartiin harka kaatteellee isii dhabdu biyya jaayaa tokkicha hojjette isiirra harka kaatteen aboona yaammattaa hin jiru kana haqooqan kan taaban qabne kana kunoo kan na bira dhaabbadhu jaa ilmaan kophee ha imaama taawwatu na dubbattee jaa si galte biyyatti hin barbaaddu biyya cufa si wajji dhaqa kun hidhamtu si wajji hidhaadha qaalatti na boqarra duuba namni harkaan bisuu hin danda'u waan qooqaan dhufe kanuma kana namni aboo namni kana rabbii tokkicha qofa ibaadiyyaa karaarraa mate. والنجم إذا هوى موسى موسى هناك خد ما ضل صاحبكم أبو غفتان كي غفتان كي سنجيبه يا رب وخرر رمي وما غوى وولالا وما غوى جت وغوان ثاني جسنتين منازع قلت ما ضل صاحبكم خراك تلو رمي وما غوى قلت وغواسي بتججو والغي جهل من اعتقاد فاسد قرتي غوا وان يا دان غوا بر زريتو في جانب غوا يجتو غوا ما جتو جهل من اعتقاد فاسد الله ولا لا يا ذا حرام لين بيتني مجنو حرام لين حرام لين هذا كم جت غوا جتن يا غوا يجوسن غوا يجتو غوا غوا ولا تخبر غوا لا ما غوا جتو لا ما غوا جتو غوا متن تغوا تاني جتو ما ضل صاحبكم صاحبنا خيسن رسول ربي محمد عبد الله خجل نقار من الراجرات يا بليس خراك أتلو تنسيني فإني وابوان ثاني وما ينطق عن الهوى دبي إسني مبلطة إسني بقصان كيسبي وان دبا نغلطة عن الهوى أقل بوني ساكيتو خدبتين فيهنا غلطة إسني هنا سوان إسني وان برأسي دور وان إسني مرسان إخبرها كلبون فيت دبة سيئة ما لمن إن هو إلا هو إن هو بل أنسان دبيني يدب إلا وحي وهي أمري يوها جمع إسهاد وتخزع خلينا جمع ساتي جازي قد دبة ومجلس المقبة دبة مالي تكا وتكالي وانا نجيب من دبة نوي إمام تبلي خن برا خلينا نجيب من تبلي قبل داوي محمد هم أفاني به علمه شديد إيه برسي جزيرة يو إيه خاي أبو ويتا ورسا منسا قلم ويسا قلم متاسو جبتن سلاو سيدبچو جاب سرا دي سما دغيسا ورا جيرا بس جيرا وانكب ولكن نمي چني تير گيا علمه محمد كان برسي سجي خيسا قراسين لين كبيرة قبجچو نبر سيدانو كبيرة دي قباي غافا محمد أجربها خبيرة إسا قراسي سوق أباته وإنك لعلى خلق عظيم جي بر جبريل محمد أفضل قال بيتني مدي شمرة أفضليتي إذا سمرتي أنا نمنا ما بدي نما كراسوني تاجي شوف بيخ جاتو فتشون أنت وجه شوف لا أكان خلال علمه إساني برسيس شديد القوى نبي تبيكم من إسا جباداتك جبريل جنيني ذو مرة ساي قوة جبين فاستوى شديد القوى نبي النساء جبا جبريل بيتني مدي بردشي فوري برغچه جلا بچي تنا بچي گدو تنانگا اور فوري درمو تنديامتي وان گدو وربو دم والو قبا كدچي رب ربو مي ربي كن اكنا خم ترجبا نمچي اور مخنا في خان ودو بلچتي ملائكان تو كدچي رب گدو تجري بچ متنا و فوري درم خلبو مقابو سيالته خلبو قب كدچي گدو تنهي harka qubata qahanan fuudhee darbu kubbaatutti ni jira mila namicha santu Muhammad qaraashi allamu shadiidul quwa namicha humna qabu zuum irratin jennaan kabareetuuya wo bareedina malaakuma wanjani aboon dalti sun akkam dhugee jedha aboon talte buta ga jinni fakkaatti jedhe bar waan akketta wanni ni jinni fakkaatti malaayikaa fakkaatti jedhanii akkatti hima wallaalaa malaayikaa fi jinni sana namni arkee wayii hima وان بريد دكنا جاي شيطان لو تهنموني أربع شيطان مال وان متى بوخي وان فقدا بقى عفان ديرفا أعوذ بالله من الشيطان أبو الشيطان كي قال وان متى بوخي تبيجي ببليس شيطان وان فقدا تهون بالرقة وان بريد ملايكان ومرانا كذا فاستوى يا بليس جبريل كن أكنت تايجي قويتان إيسا ومن لا أولو بكادون باتون سنقرنه وهو من فوق الألا بكم أدون باتون تنفوق جتون نانو سمي خنا نبيتانتي نانو سمي جمع قبا خنا قبا أكنت تايجي جبريل فاستوى استقر وهو من فوق الألا عالم بكادون باتون جرتو سنتي أكربي إساء سنر رتاي سورة سنر رتايتي محمد دوبا إسا أركي ما بحاجة أفق مغرب خشوفيا. Suuraa asliin hagguu arkuu namichi dachii irra guddoo hin jenneere. Akkanuma laalee farsoon asli garii Rabbi Muhammad agarsiise Jibriil ilmaa'u. Laa namichi suuraa asliitiin ka argee hin gaggabini onneen akkam nama taate silaa waan takkaan akkira oo jedhanii akkasanii bara. Inni makiinaa takkaan horiin akkam ta'a. Oo taasaan deemmatu malee. Kan namicha san suuraa aslitti arkee fastawaa zuumir nabi Jibriil kun kataa'uya. وهو في الأعلى كونوا karaa bahaatiin moggaa samii kana kataa'u Muhammad arkee gaggabee jira. Maaliif isaatu gaaf tokko yaa aboo Jibriil suuruma kitaabatti rabbi irratti uume san irratti hin argu jedhe jennaani gaara jabala hiraa kana taa'i na laalii jeeni jetti naachirra taa'u fa'a. هرات فنزل جبريل له في سورة سورة آدمية تبوء برغرته قال تقوم سورة أصل أركيتي سورة أصلي سورة نماذج تمو أركيتها هكذا ثم دنا اتباعات الناس فظننا قام بودا أنا قرتي سورة أصلي سمير رأك جبريل لفتنا قرر محمد فاستوى بالأفق لا يوزن سورة ربت ملائكة ومسندة جبريل ساعتي تاوبو كانت تاوبو أكرت تاو رسول أركيتي قبيه جانبي تاك قبل أمو كيجين قام تقو يا بو إيسا ولا قر جناني أماس حراءة ولا قر جئتي فنزل جبريل له في سورة في سورة الآدميين بؤيه سورة نمات أفيه سيرته اتئحاته ثم دنا اتئحاته فتدلى أكرتك اتئحاته فكان قاب قوسين رسول عزيزة ادوك قاب قوسين hanga goobo wanni irra kaa'e bakka qabataniifi bakka qabataniif wanni irra kaa'anii badaa fi xarafa iddoo garte hangan takkatti dhihoo ta'e oo adna immoo irratti dhihaate jechuudha hangan hogguu itti dhihaate ni gaggabe jechuudha suuraa asliisaniin hatta afaaqa wasa kana roobe isumaatiif akkasittiin si harka jee jibara iddumaa suuruma aslii sanii agarsiisi jedha boo akkuma rabbi gootaan itti suuruma sanii miira kootu jechuudha. Dhufuudha achirra arkuudha summa dana itti dhufuudha fatadalla akkaan itti dhihaate akkamte makaana qaaba qadra qaabi qooseen jechuudha. Oo adnaahu akkaan irratti dhihaate. وسكن نوعه فأوحى محمد دوب جبريل كني إلى عبد فأوحى ربي قلت ما زجاني خن إلى عبد جبريل ما أوحى فأوحى ربي نئ مرجيتو ما إلى عبد جبريل ما زجا أنا كريجين ما أوحى جغا ما أوحى وان جبريل محمد الركرة أصيبي ربي جبريل الركرة إيجتو فأوحى الله تعالى إلى عبده جبريل ما أوحى جبريل إلى النبي أكن معنى نساء فأوحى براما فأوحى الله ربي وحيقول إلى عبده جبريل ما أوحى جبريل إلى النبي صلى الله عليه وسلم. أنه لما أفاق قال يا جبريل ما ظننت أن الله خلق أحدا على مثل هذه الصورة. إيه أكن إيه وقوله حتى أفاق وسكن روحه. فقال يا محمد إنما نشرت جناحين من أجنحتي وأنا لما وإن لي 600 جناح بس قال قبلا قبات ساعة كل جناح ما بين المشرق والمغرب. وقلنا وتكوى كان بود رسولنا قريناني. قال صلى الله عليه وسلم إن هذا لعظيم. أبو مال وأن كان بدو جبر تكاد أجي من ما كان بدا جنان جبريل. وما أنا في خلق الله إلا يا بليس أن ما هو خنين أن بربيج وتجرا. ولقد خلق الله إسرافيل. إسرافيل سياب وغرتي له 600 جناح كل جناح منا قدر جميع أجنحته. أدوم لانك يا بافي داي بيجينتي دب جهنم كم إني دب جهنم كم توكيتي دب جهنم كياتي أنا كم بدخان تخاني خرم يخوت تخا أكيد. Ergasii وإنه ليتضاءل أحيانا من مخافة الله حتى يكون بقدر بيجو أي الوصفوف بيجو بيتا شمبرو تقونا قام غري أسماء أبنيس أنك بيجو تكتاني مويه جرى قلوب جنة مالك رب صدا ربي غيث يجب سراني سراني أنك سكت اسمه دي بيجي هذا على كلام هذا على كلام. وأما على أن المراد به الرب سبحانه وتعالى معنى الاستواء سجلتها الاستعلاء والقهر ومعنى الدنيا قولين تقوم ما جام محمد وان سنين أمري في نهي سوان قرساني أكل بوسا كذا البوسا رايبران أديسين إبوا ونمي وسن وانتاني بري وحي جمع ساقو أممالي علمه شديد القوة ذو مرة نيتو إسبر فاستوى وجن نمشي سبر ربي ويخين متهي جكلان وأنا ما تقابل السنة فاستوى بالفضل على بني وأجائبا تائب ربي سمير رجيك وأكم بونا قلت فاستوى ورب متهي علمه شديد القوى جبريل ما إسبر سجل قولي سنتر معتمد علمه يجو خلاص نتر ديما كل في دبي برافي ديمي أما خلقت يوني فيه. وأما على أن المراد به الرب سبحانه فاستوى الرب يجو يخمراني فده فاستوى استقر الرب يجو ده معناه استوى رب انت يجو مال الاستيلاء والقهر جي سجلت موه يجو تتبس يجو تايت ندينا جي معناه دلوي ربي ثم مدد ياتي كان ابتداء ثم لتجليات سبا جمالاتي بمحباني أبدي قبل جالتشو جالتي سايتلو ينزل ربنا كل ليلة جتشو أمري ساب وجتشو راجل مال المتشابه على نمدي بأمنا مشيد إيجي خمانا خنا تسيب الرحمن على عرش استوى يوجن سين ربي موهي جتشون فسر مال الجنة نتا جتشون نما فقاته متيه أكنا نتي برد الراديسي كمان هرب من المطر وقفت على الميزان موه يفسر هي السواء الصول فسر إننا لما دراني كده أنا كم سيجون يشوفوا الناس كما قال الصول جو قاري جبون مش تكو دراني هذا يجوا لما جراني ما هو استوى استواء يليق به إنه إشين جئ ونراتي ما يسوي أتجلسون بابا جران سنتم جب مين ما جا مو بيجتوس أني مو إتشكو نحن ما بيجي نجي غابي نجي بناني نجي نمشي لا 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 ها إيه داني ونسي كده بودرا نبغى يجتو خامة جتشو نما رفتي نتاعي إني إفنجي وأنا إني إفنجي جتش خامة سنة إسحابي كما قال أكمل دي أكنا سلفني كنت بس استوى يليق به تيسما إساملت تيسما إساملت تيسما إساملت أكمل أداني جنيبا خلاص تائر تبجل ربي تائر جنيب تبجل وانجبتم فقاتل وانجبتم فقاتل في سي نما فقاتل مخلوق فقاتل يجمعني نمني مجرم مجرم ما تحيي وايد إيه؟ حي قاعد أنت موجود منه ربي موجود موجودين حي مهيمن دوبار فقاتل أكمل يجي مجرم يجوا حي أنا ساتش غني أدى جتو تعاقا أتي أليري ونما أليري جمونجل ربي أليري نتي إلي ساتش أنا ما أدى ربي سمي نما ني سمي جل ساتي ساتش أنا ما أدى بصر ساتش غني أدى كيسمت تاني أبي تاسع أنت جيت ملك تاعي جيت ما نازل وجاء سكرة الموت بالحق يسيس بركة سكران الموت سندبين قاتل في الدنيا سكران الموت سنهي دبين قاتل هم بدرا هم بؤس فياه أجر نبيجي هم بندي مرسيتا ورتي أما كم يقول لك حاجة كاسب ورتي هو سنبر إني أركي يجي تدبي تفا إني أركي يجي برا آخرات.